دوستو منهنجو نالو علي ٽالپر آهي ۽ آئون ڪهاڻيون ٻڌائيندو آهيان. اڄ آئون توهان کي سنڌ جي نامور ليکڪ محترم شيخ اياز جي لکيل ڪهاڻي ڪارو رنگ ٻڌائيندس. هو رنگ جي ڪاري هئي، ڄڻ ته تئي جي پٺي ڏٺائين. جڏهن وينجهي سهنجي منهن کي ڪريم لائي نڪرندي هئي ۽ يا اس ۾ رجي ويندي هئي، تڏهن هن جو منهن ٻهڪندو نظر ايندو هو. هن جو ڪارو ڪارو خوبصورت رنگ ڄڻ ته ٽڙي پوندو هو. تون ضرور تعجب ۾ پيو هوندين ته مون هن جي رنگ کي خوبصورت ڪيئن ڪوٺيو. پر مان توکان پڇان ٿو ته ڪاري ڪاري رات، اڻٽي اونداهي، خاموشيء جي سحر ۾ لڙهندي خوبصورت نظر نه ايندي آهي ڇا؟ هوء خوبصورت هئي ۽ خاموش. کيس پنهنجي خوبصورتي جو احساس نه هو. دنيا کيس بدصورت سمجهندي هئي ۽ هن اهو ڄاتو ٿي ۽ ان ڪري کيس سندس چپن تي خاموشي جي مهر لڳل هئي. انڌي کوهه جي خاموش پر مان هن کي خوبصورت سمجهندو هوس. اهو چئي نٿو سگهان ته هن جي خاموشي ۾ خوبصورتي هئي يا خوبصورتي ۾ خاموشي پر مان ڀانيان ٿو ته پوئين ڳالهه صحيح آهي. هن جي خوبصورتي دنيا کي وڏي واڪ چئي نه سگهندي هئي ته مان خوبصورت آهيان. منهنجو انگ انگ ڊولائتو آهي. منهنجي چمڙي هميشه ٻهڪندي آهي. مان سفيد ڪپڙن ۾ ڄڻ ته دوزخ جي حور لڳندي آهيان. هن جي ڪنهن سان به محبت نه هئي، نه کاڌ خوراڪ سان، نه ڪپڙي لٽي سان، نه مٽ مائٽ سان، نه ئي ڪنهن سکي ساهيڙي سان. سندس دنيا صفا اڪيلي هئي. سائين تيڪي سٻاجهي سهڻي دنيا، پر هوء هميشه ڳائيندي هئي، چپن ۾ ڪجهه نه ڪجهه پئي جهونگاريندي. دل ۾ ايندو هئس ته ٻه ٽي سٽون ڏاڍيان آلاپيندي هئي. سندس سڃاڻو کيس ڪوٺيندا ئي هئا ڪوئل. پر هن جو اهو لفظ ٻڌي منهن ئي لهي ويندو هوس. هوء سمجهندي هئي ته هي منهنجي رنگ تي کلي رهيا آهن ۽ نه راڳ ساراهي رهيا آهن. تون ڀائيندو هوندين ته مان وڦلان پيو. اول ٿو چوانء ته هو خاموش هوندي هئي ۽ پوء ٿو چوانء ته هو ڳائيندي هئي. پر دوست خاموشي ڳائيندي ناهي ڇا؟ تو رات جو مٺو جهيڻو تل تل جو آواز نه ٻڌو آهي؟ سناٽي جو سريلو گيت، ائين مون کي هن جي راڳ ۾ خاموشي نظر ايندي آهي. ڳائڻي خاموشي، خاموش راڳ. رات جي وقت هو بالڪني ۾ ويهندي ڀيڻ جي راڳ ٻڌندي هئي. پيرس ۽ چوڏس رات ڀيا ڄڻ وجد ۾ اچي ويندا هئا. ڏهه 20 ڄڻا پنهنجي وجود جو احساس وڃائي راڳ جي رس ۾ ملي ويندا هيا. سندس راڳ ۾ پرديسي پرينء جون يادگريون، ٻاجهري جا سرسبز گيت، ڪنهن رڻ پٽ جي چمڪندڙ ريتي برسات ۾ ڇنل ڇٻر، انتظار جون گهڙيون، اٻاڻڪا ستارا، اداس نيڻ وغيره وغيره موضوع اچي ويندا هيا. جهانجهه جي آواز ۾ ڪائنات ملياميٽ ٿي ويندي هئي ۽ ان وقت هن مان اداسائي نڪري ويندي هئي. سندس روح جنهن جهنجهاجهن جي آواز تي جهومڻ لڳندو هيو ۽ هو ڀائيندي هئي ته هو هن ديس ۾ هڪ مسافر هئي، هڪ اڻ سونهون وائڙو مسافر، هڪ پياسي پيادل راهي ۽ هي مٽ مائٽ، هي سکيون ساهيڙيون سڀئي مسافر هيا. هر ڪنهن جي منزل جدا، هر ڪنهن جو رستو الڳ، هر ڪنهن جي رفتار علحده. آسمان ڏانهن اکيون کڻي وهايو ٿي گهوري ڏسندي هئي، کيس ڪيئي ڪائناتون نظر اينديون هيون. دور دور جون دنيائون جتي صرف خوبصورتي هئي، جتي محبت حسن جي محتاج نه هئي، جتي زندگي بي معنيٰ نه هئي، دوستي دلبو نه هئي، جذبات بيوس نه هئي. ان وقت هن جي دل ڪنول تي ماڪ جي قطري جي ٿي ويندي هئي. جو پنهنجي چوڌاري اٿاهه پاڻي ڏسي ڪنهن وقت گهٻرائجي ۽ ڪنهن وقت پيار مان ڇلڪڻ لڳي. هن ڪيئي ڀيرا موت تي به خيال ڪيو هيو. موت! موت کي سمجهڻ اهڙو ته ڏکيو نه آهي، جهڙو حياتي کي. ماڻهو الائجي ڇو منجهي پوندا آهن. هي جهسو، هي مٽيء جو منهن ڪڏهن به ڊهي پوي ۽ مٽي مٽي سان ملي وڃي. موت جو خيال ڪري هن جي دل وڏي ٿي ويندي هئي. هوء سمجهندي هئي ته ڄڻ سندس مٽيء جو غبار اڏامي وڃي وهائو سان لڳو هو. ڄڻ هوء آسمان ۾ تارن جي کٽ تي سمهي پئي هئي. ڄڻ کير ڌارا ۾ لڙهندي ٿي وئي. سندس هستي ڪنهن نفيس شيء ۾ گهوٽبي ويندي هئي. واء جي ڇلڪن کان به نفيس، راڳ جي لهرن کان به نفيس شيء ۾. راڳ، راڳ ئي سندس بي معنيٰ، تهڙو هيو سندس راڳ. بيحد حسين جلپرين جي باري ۾، ڀنڀورين جي پرواز تي، سيتاڦل جي وڻ تي، نم جي ٻور تي ۽ ٻيو الائي ڪهڙين ڪهڙين ڳالهين تي سندس دل ۾ مٺا مٺا لفظ ترندا ايندا هيا ۽ هوء جهونگاريندي رهندي هئي، بي انداز، بي معنيٰ، لوڀائيندڙ لفظ. منهنجي بالڪني هن جي بالڪني جي سامهون هئي. مون جڏهن به هن کي چتائي ڏٺو هو ته هوء ڪنهن ڏورانهين ڏيهه جو فرشتو لڳندي هئي، جنهن جو هن کي دکي دنيا سان ڪو تعلق نه هيو، جو ڪوئي مبهم پيام ڏئي رهيو هو ۽ پيام پوري نيڻ تي اڏامي وڃڻو هو. صبح جو اٿي هو ٺڪر جي پاٽين ۾ پکين لاء ان ۽ پاڻي وجهندي هئي. جيئن ئي پکي چوڳو چڳي اڏامندا هيا ۽ صاف نيري آسمان جي گهراين ۾ گم ٿي ويندا هئا، تيئن هن جون اکيون انهن جي پٺيان نامعلوم دنيائون ڳوليندي وينديون هيون. هوء ڪيترو وقت پئي انهن ڏانهن گهوريندي هئي. منهنجي ڀيڻ چوندي هئي ته هوء ڏاڍي سٻاجهي آهي، پر ساڳئي وقت ڪجهه سوداء به اٿس. مون هن کي ڪڏهن به کلندي نه ڏٺو هو. هوء ڪڏهن ڪڏهن مرڪندي هئي ۽ سندس چپن تان مرڪ ائين غائب ٿي ويندي هئي، ڄڻ شفق جي پوئين رنگيني رات جي ڪاراڻ ۾ ميٽجي ويندي آهي. مون هن کي سوچيندي به ڪڏهن نه ڏٺو هيو. هوء ائين گمسم وائڙي بيٺي جهونگاريندي هئي، ڄڻ سندس مٿي ۾ دماغ ڪونه هو. ان هوندي به هوء مون کي ڏاڍو وڻندي هئي. مان جڏهن به هن کي ڏسندو هوس، ائين محسوس ڪندو هيس ته اسين صديون اڳي ڪٿي مليا هياسين. ڪنهن بڙ جي درخت ۾ جهولا ٽنگيل هيا، جن ۾ اسان گڏجي جهوليو هو. ڪنهن نديء جي ڪناري تي هڪ ٻئي جي پٺيان ڊوڙيا هياسين. سندس وار هوا ۾ لهرايا ٿي ۽ پوتي اڏامندي ٿي وئي ۽ گهاٽ واٽ اچي هوء ٿڪجي ويهي رهي هئي. جتي مون کيس گهاگهر کڻي ڏني هئي. هڪ صدين جي گهري واقفيت، هڪ جهونو شديد احساس، هڪ بي معنيٰ بي چيني منهنجي دل کي تڙپائيندي هئي. هن جو ڪارو رنگ چمڪندو نظر ايندو هيو ۽ هوء مون کي خوبصورت لڳندي هئي، بيحد حسين. جڏهن مون پهريون ڀيرو هن سان ڳالهايو هو ته مون کي هن جو آواز ٻڌي تعجب نه لڳو هيو. مون اول ئي سمجهيو ته سندس آواز ڏاڍو مٺو هوندو. هن پنهنجي بالڪوني مان چيو ته منهنجي ڀاء اڏان کنيون اڇليون آهن ۽ مون کينهون کڻي سندس بالڪوني ۾ اڇلايو ۽ چپن ۾ چيم ڪوئل. چئن پنجن مهينن ۾ هن منهنجي ڀيڻ سان چڱي واقفيت وڌائي پر هوء اڃا تمام ٿورو ڳالهائيندي هئي. منهنجي ڀيڻ سندس نس نس مان واقف ٿي ويئي هئي ۽ مون کي ٻڌايائين ته هوء جيترو سٻاجهي ۽ معصوم هئي اوتري ئي زياده کيس پنهنجي رنگ جو احساس هو. کيس ٻن شين سان رغبت هوندي هئي، هڪڙو آرسي سان، ٻيو پنهنجي ٻلي سان. هوء سئو دفعا ڏينهن ۾ آرسي ڏسندي هئي ۽ سئو دفعا ٻليء کي ڪڇ ۾ کڻندي هئي. هن جي پهرين ڳالهه ۾ نفرت جو احساس هوندو هو ۽ ٻي ۾ محبت جو. ڀيڻ ٻڌايو ته هن شادي کان قسم کنيو هو. منهنجي ڪراچي مان نوشهروفيروز بدلي ٿي وئي ۽ سال کان پوء جڏهن مان ڪراچي آيس ته هن جي گهر وٽان لنگهيس. هوء بالڪني ۾ بيٺي هئي ۽ ٻي بالڪني ۾ ساهيڙي سان ڏاڍيان ڳالهائي رهي هئي ۽ ڳالهه ڳالهه تي ٽهڪ ڏئي رهي هئي. کيس ڏسي منهنجي تعجب جي حد نه رهي. سندس ڇاتي گهگهري مان ڄڻ ته ڦاٽي ٿي سندس ڳل ڀرجي آيا هيا. کاڌيء جي ڪپڙن بدران کيس پٽ جي پنجابي ڊريس هئي. هن مون کي ڏسي مرڪيو. سندس مرڪ ۾ چالاڪي ۽ شرارت هئي. پهريون دفعو مون کي سندس ڪارو رنگ بدصورت لڳو، ڄڻ ته هوء ڏائڻ ٿي لڳي. ڪاري ڏائڻ. رستي تي مون کي چوڪيدار ٻڌايو ته هوء ڏاڍي کري پئي هئي. لڪي لڪي رات جو ٻئي ڪوٺي تي هلي ويندي هئي، جتي هڪڙو ايس ڊي او رهندو هيو ۽ سندس ماء کي انهيء ڳالهه جي خبر پئجي وئي هئي ۽ ان ڪري هن مڱائي ڇڏيو اٿس. ايندڙ چنڊ تي سندس شادي ٿيڻي هئي. ڏس ته سهي يار! چوڪيدار ڳالهه کٽائيندي چيو. شڪل ڇا ٿي چوي، افعال ڇا ٿا چون؟ مون دل ۾ چيو ته ڪير ٿو چوي ته هن جي شڪل خوبصورت نه آهي. ڪارو ڪارو چمڪندڙ چهرو، سٻاجهو معصوم الائجي ڇو هن ۾ اهڙو ڦيرو اچي ويو هو. هئي ته اهڙي نه، مان تصور ڪندو وڃي رهيو هئس ۽ ائين ئي ٿي ڀانيم ڄڻ ته ڪائنات جي شروعات وقت رات ڏينهن کي چئي رهي هئي ته مان ڪاري آهيان، مون سان پنهنجو رنگ مٽاء. ڏينهن کيس چئي رهيو هو، چڱو جو تون ڪاري آهين، سڀ عيبون ثواب لڪا پيا اٿئي. منهنجي اڇاڻ گهوري سڀ چڱائي مدائي پڌري ٿيو پوي. مهيني کان پوء اهو ساڳيو چوڪيدار مون کي رستي تي مليو. هن ٻڌايو ته هو ڪالهه بيماري ۾ مري وئي. کيس ٻين مرضن سان گڏ ڪوڙهه به ٿي پيو هو ۽ هو ننهن کان چوٽي تائين اڇي ٿي وئي هئي. سندس ڪارو رنگ ميٽجي چڪو هو. بس دوستو اها هئي اڄ جي ڪهاڻي جيڪا اميد آهي توهان کي ضرور پسند آئي هوندي. دوستو جيڪڏهن توهان کي هي ڪهاڻيون پسند اچي رهيون آهن ته توهان مون کي ڪمينٽس باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ضرور ڪندا ۽ ها جيڪڏهن توهان نوان آهيو ته منهنجي هن يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ته جيئن ايندڙ نيون نيون ڪهاڻيون توهان تائين جلدي پهچي سگهن ۽ ان کان علاوه منهنجي هن ويڊيو کي توهان لائڪ ڪندو ۽ پنهنجي دوستن سان شيئر پڻ ڪندو. توهان سڀني جي مهرباني.